یزدان کوره ترسون زینه از اون رو بیا بینی مردم اوی ساعت ببین شوری میرنه مجموعه کور و کاری سنه رفیقش سه چیکن اصلا زینه میترسون با مرش براتون ماله آبون برام کوته از باز اینجی بیرستان سرام دردی کن برام بدبخت Literal brownie bro, literal ele passou, nem a moeda. Fizemos uma assim, شما هرچی خوام با یزدان ضبط کنم این میره دیگه صبر من صبر کنم چی الو خوبی خاله؟ کوانی؟ يقوم بعزينا دي شما خاصة ما لك كنا بدار ناليش تمشي إيه رياك إنت بدار فما تسكني صابونة زينة چیه؟ صابونة؟ ها شنو هذا بقولت ملاي أربعة وقلت طابت هي مدري قاعدة بدعتني لون هذا بقولت فعلا متسكنم إيرو زينة قرار پس خشمینش بیام نکنه مثلا بس دیگه برز مکوزه خویی هی آب رو ریزی دراره بزم راون زبان وسیله بتکنم راون زبان بگم چه خب بیا وسیله که تا زن تو بات هم راون زبان من به خود پوشی شیجوری تایتونو پر رو بود راون زبان بگم چه یه پیلش کنه چه بخوام همونه بزوره یه دقیقه بیا همینو تاملا این بوده هی بو سب و هر روز به ترتیبی بو خویو زیبیو خدا حافظ والله برو هر روز سب پس سب کن تا تو فكر الاف ليش تبدون مجمع کار السنة شغل السنة برداشت و منزه بدبخت چه تقدم پرو که برام نجای بود بزرم خمه بدبخت شدم با یو اگر تاپسین هونه خود زوستیم زوست نزوست همش همیری کشیم ایران بوی برای کسی سو خوش سب کن برای چیزا رو سب کن so good. Oh, so just. چی داری زن رو زدیم میره صابونه بود
Ay sen olacağız. Ablamı da ben de ettirem sayar. چیه؟ چیه؟ سلام خالت ده نمره کرده چیکنه کارشونه شغلشونه با چیره چه یا بچه ها همه تو سر بزنه به خیالی بچه من تو فرقات دیدنه باش نیگی باش میگون دست تو باش بگون بشین باش بگو خواب دست چندی باش بگون تو باش بگون بخوای من باید در بس نکی بود سب کن آدمی بود حالا تو آدمی بود تو باش گیرون و کوه برن تا دشمنی که زینه بید زینه نه انجام بیاییم تا همین دیوسی تصمیم کو خوش بیاد تو میوه میگوی شکوه یزدان حالا بیزن و خود درست بینه خیلی جواب زینه نبید خب من گم شیکوش دگم خود آیه مشکل تا برسال کار و آره شما وقتی که خوش آدمی سیسه زنیدش نه هم از زینه بید کنده سرا تم کن بچه برونه جبو وسیده نچگرم برنامه جایبو تا یزدان به فکر بود تا خب زینه برنامه جایبو بگم چه اومد نه تو بنا تا زینه هم بیا شغل برزمون کوچه من بیا برو زینه چی من برزمون کوچه تا یزدان هم مجبوره او بره بونه کرایه کنه تا بسیده شوهر هم را ابو خواهر چرایتی نمیشه برای چرایتی من چطور برنامه جایبو من بی پدرم بی مادرم برنامه جایبو هذا هو منطقة دلالة قوم سنة وبين سنة که خیلی نمیزن بریش زنی باید دستان شدی هلا كرة قبيل نار دستش خالیه خودتی کنم پیلنار خودتی کنی فقط یه کاری بود تمام انجام بید قوم پیل نار دستش خالیه خودتی کنم زیر خواهر میومده پیلنار رو زن بریشی خود تو راست میشه دیسیش همین که خواهد کنم تو برای اون نجابو بعد رد تو تکره بهتری بالا بازم کر بهتری خب كرة دستش خالیه من برای جبه بگم چه بگم اومد یکو پیل نار خودتی کنیم هلای ما خب پیلنار زن بریشی نونو بلا و منطقة به فقط تو نشناسون تو به میگوی شکوه کن خب من هلا زنگش زنم زنگ ده هر کاری خیلی دیم هیتا پسی تو زوست نه زوست هم داره تیخ تیبینی زنگش زنم تا بیا تا سیش کنم منم سیچی نیره یه توی کرایه کنه که زینه هردم یا چی نتیگه زینه قصه خیلی امروز وقتی ما سر دوشو بر یادان از دوش تلاده نمه آمای من کرامش نیست چرا اگه وقتی تو تمون چی دیگه خیلی میخوام برمون تو الیش من از زن یزان زنم مجبوره بیا بره قرض نکنه تو کرا کنه یه زینه فشارتون از زینه هم بگه ایاد بارم میخوام بیام تو نام تقصیر یزان یا تقصیر زینه یرشه بود تو شیخا من این تحصیل یزانه کار میکنه به فعلی نیست حالا زینه یا چیزی برای خلوقی کنه چی کنه بگه هرمه ببرنه سر سازن خوب داری میکنه حالا تا زنش بزنم آره جاندارم devam ediyor.
Tamam. چی خواهرتون داریم؟ سرت رویدی؟ بیرون میخواد خب میو چه دیگه بیرون؟ بعد میتونم دو ماتره ده داره شدی خب اصلا دفعه بسر خیلی من میتونم بعد زینه خب زینه زنگ بزنم خب دای درو کنه زینه نیایم زینه گوشمه تو نریش؟ اونه که دارم گوشمه اصلا نیره خب بچه میرمش بکوه بیرون تو چه نمادی؟ دوش و حدا نماری تو جیاردی و سیتا؟ خب زبازی نگردی؟ همین که هستم خب باید جد پایسته نه؟ نه پیل دارم نه جا دارم نه جو دارم دا خود ایزنه دویمو خود تمره کار آقا تو فیل نبیگه نباشه دارم که نه دویمو خود تو فیل نبیگه یکی داره بعد دخ میگه بدون قرارداد تمو که نتونه سرازی نه گو حالا خب میرم خب میره دیگه آدم جامعه برن سارا خب میره دیگه حالا یا میره شیا گتو بخوام میخوام ایرادار میخوام بیام بتون زندگی کنم هر- سمای بده سمای بشی که برن سرای اصلا هیچ حالیش نیم سما وقت گذشت ما اصلا مدام نمیخوام یکتی خود تو رای تبه در نکاشته برای تو بجون بلا دوست بجون اینا تو چه تو باید میخوام میکنی به سرا بدش کنم دا یکتی دا ما اصلا روزی که مو بچه خواه ما در بارن دویتر بیم تو چه رفتی دویدو؟ در تو چه رفتی دویدو؟ تو پیچرانه رو بری روزی در خبره بتدار رو بسی ما؟ یه سال ما روزی که دارم ما بچه دار رو بیم خب پیل نراری من بچه بچه گیرتیا بچه گیرتیا اول نگو من زینستم که بچه دار رو بیم نیخواه باکو پیل برن دویدو دیگنو باکو پیل برن چراغونه نبرو باکو پیل نه یعنی از این دویتری که نیست بچه گیرت یا ها چه بیجی رو برن واسه مشکل از اپومه خودته دویتری رو چه؟ خب همه مشکل از خود بیم تو خیلی چه داری؟ خواهم مشکل به هم حتی داخل بسو باشه و تا نه اپومه دویتری رو تیلا نگویسه خب ایرام تیلا سونی؟ ها ایسونی بش خب باش تو خیلی ارزه دوی تو چی داری دیگه خیلی بسه زخمی خب بچه کار یه وقت برام اون نبجو کوه بجورو با کوپی بجورو باپی کوپی کوه یکی زینه آمیه نیم و آبخات جاوه خب یا تو نه نمیرم تو دایما شماری پروتئین بیام سابرا نه زمستون تکون درچی بری سال خفت کی نیست که خیلی داغش بی آقا اپومه دویتر ایواز بیا تیلا سونی؟ ها ایسونی بش ممرنه مسخته خب باش یا باشه بتسیو خب باشه من نگیرنه ها بس دیگه زیرت شو یا. این طرف نزن خب من دویتریه چی برسی خواهد خب زهره تو ارزه بری چی چراونه چی زینه یه زینه خواهد خود سرا اوش خیلی نمره تی دویدم تو پیلت کنی بی بدبخت بس زورت یا زورم یا پیل نروی دارم بس دارم داری اداش خیلی سری آوردی مال اداش چرای زنده نمیده سوشه زشته خاله امروز زشته کار نیست ها کار نیست بلا پول کار بجو ها کار خرد نه خیرم از این هر نیست از این خبرن نیست سرش کن خب اصلا گو یه همه گو تو اصلا من قبول کی گو میز قبول نشد تو بمیره بعد دست شدی میز قبول نشد تو گفتی از این خبرن نیست جای سر کن حالا تا سب نه خیرم گوی بازارده سازم قبل نه هر نزدم گوی میسرمی نزدم یه هر داتو مزی میسرمی نزدم حالا هم از این نخواست که تونه سرات عبده که چی نوشتی مجبوری اصلا زنده ایستم وقتی ما بسه گیر مونده از زنده ایستم وسیله مونه تا زنده تا جنب کو بیا برو من همون تو همون زنده ایستم نه نمیشم میخوام اون زنده ایستم وقتی بسه گیر مونده اون زنده ایستم خب بچه هنگی تو نیا اول مرد خب بچه برام زنده بگه چه بچه به اون داره چه داره دوستا بسه نه جری نه کاری نه زنده ای خب بچه بگه چه خب زوره میام زوره میام که بچه خواهم کو زندگیته کو آمروته کو اونته بله رسکوته دوستا ببرسنا میتونست کنیم هایی کسی ایگو فلیپ نمیستی افسی برستن ببیشی زنم کافه نمیستی
کثافت بشین دیگه چه؟ نه تو هم میسه برو دیگه چه؟ Kaçı gördüm? Ne kaçı gördüm? Boşver ezbere aslında. Çıkmayın dövdüm. Anne bir şey söyle. Anne boş kol, boş kol. Yok boşver ezbere aslında. Ha? Ezbere. Ezbere işte. Ha? Ben de gittim. Ha? Ben gittim. Sen de yapar. Burada mısın? Nasıl? Dışarı. Sen şimdi ne olursun? Bir şey. Sen nesin ne olursun? Benim her Sen de yapar. Sen çıktı ben evvelsi. bir şey de benim artık. Sıçtı. Yazam yer bir şey. Benim artık obrumla basıyor. Sen de yapar. Maya bir şey de. Herhalde yardım eder. Ne benim evlatlar. Benim artık çarpını koy. Ha. Sen ne koy? Yıkuni. Çizim sabısı bir kare geldi. Benim evlatlar. Dile bakalım. Ama ne bileyim kaç benim dom mağdur Az evvel ممكن یه کار مکانه به چه Şey bu, bir şey bu. من آمد کن بعد کن Asla vaziyet uçuyor. نه Yani siyah ve ağzı. Ne ne ha? Mesela, hadi mesela. اول کار Ben بکنه ne ne? Ha. ها از تو روز اول کار بکنی الان چه زورش دراز میسه Bu ne kalmış? تینی نه، بلکه کسی İzine melize hamile ne bu kalmış? Ha, daha şöyle kırarsın doydu hamile gibi. Abla doktor خوبی؟ Ha. تو چند را Ne باش ne mesela ne var? چند را باش چند را باش دکتر Ama başı vermiş. İzin vermemiş. Ne? خب بولش بولش. اونه هم یه اونه برای همون که کرایه که این اونه هم نبود الان پیاز زینه گو تا یه لمی امرو تا سویا Helal ya. Ona Aslında bir ayrı lütfen. Mezar çandi. abla doktor مشکلاتی بیتاره سونی؟ Ötüm kalkma. Bu ders kıtı. Tıkıdan gibi. چه داری به خوشحالش که یکی تراپ دیسی دار بچه خواه. بچه Bu خواهم بچه خواه. Habete ben kuru mizeli. Kuzeli. حالا خود دستت خالی هیچی میاری بچه خیلی بچه هم گیتیا تو خود دستت خالی اونت کرایه اینو علیه پیل داره. بله کارکنه آبرو داره. تو داره. سیب بچه ها. بچه نیارم میزلی. زنم بچه من بدبختی با تو. نه من کسی دستیات به آزی. دوست دارم. دوابه بینه مردم هر روی از آن مردم جل کنه از گرده کپنه. را باید دکتر یا نه مشکل یا مشکل. خواهی. بیت بخواب. باش. چهار کلی مو برم. ناتی کلی. خب برش پس نه از زورت یا. برش بودا بشه سیاه خواه. برش مشکل یه بی خب مشکل تو بی چه؟ خب باش من باز دیدارم شد. خب شانسی خدای نفسه برسد. یا میگو به مشکل من بی همی جمرمون زبون خب اگه مشکل تو بی چه؟ ببین میگی من تحصیل خوش. بیت مشکلی نه. حالا کاش مشکل داشته بود به صدا هم دور نکن شما بکی مشکل ده داشته سال بخدا. یه سالت بلا حالا هونه تو هونه داری یه ساله حالا هونه داری بچه سی چنده؟ نه نخواستم تو رو زوری دیم. بله زبون دراز نفهمه نه شعور داره در همسان تا کسی نفهمه سن آقا مونه. حالا تو بفهم تی هیچی نگو حالا یه فهم ناره تو فهم داشته بود تی تا کسی نرد لازم بگم بدم. جل کنه قادی کنه چی کنه بگم. برو با بخیر. ای بیش. نزیات فهم رو بیرسی کی. نه برای خود بزن. واجه بین مردم یاسا دوا اصلا دتات دیگه که رو واسه تیزه زندگی ما خرابی دا. ها؟ تیزه زندگی من خرابی. ما اصلا یک دنیا خواستم. تو زوری برم. تو خود واسه مطالعه نسی اون نسی نون زی نسی چند بدی ما یک دنیا خواستم. تو این زور دارم. یک دونه ما اصلا بگوی کی نخیر کی نمیخیر. هلا برو. من همی همین سوریش پیام گوی آسم. همی الان یه دوار خیلی هم خوبه هیچ هم خوب نیست. بله خوبه عادی مهم نسیم. باش. حالا چه داره تو حالا خود دولاری بنوشتی نمیدیش اما خونه سونی اتش. بله استاد بسید نمیدونی سونی
جر مرافع یه ملاده جر کنه تاسیسی تو بخ میده مردم یه از هم تده باد به فکر بوی برسی خود سیکا یه حالیش خود بجو برسکا چی خیلی استاقسی بتو برسی بتو بخوی یه زینه همی خرجی خان زینه یاسر شجر دک برا سرا چه بکنه؟ با من رفت میرم تلاخشه با بسون طرف ناسی تو زشته تلاخشه بسون ملیه شبه تا طلاق شد من بینی اقتداسیه برسم خوچه بله من اتن به هیچی دارم بیر مردم چه کردم بیر مردم اینه رتینه کسا شخوار چیه؟ نیست دیش بپرد نه کافسیم جر آبروم رو برده در بعدش که پول خوش دارید پول